آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ 11 کے کیپٹن رئیس شاہ نے ٹاس جیت کر کیا ہے بولنگ کا فیصلہ اور اس اثنا میں 1 رن کا مزید اضافہ۔ جتھاں اڄ فنکاراں دی ٹیم ہک میچ کھیݙدی پئی ہے، ساݙے نال موجود ہن جناب موسٹ سینئر شخصیت عمر بھٹہ صاحب۔ میں آپ دا شکر گزار ہاں، اپݨی محبتاں دا بے حد شکریہ۔ آپ دے کول ڄاݨنا چاہساں کہ فنکار ٹی وی، فلم، سٹیج دے اُتے لوگوں کوں انٹرٹین کرݨا، اے جیڑھا ہے ہک مطلب مختلف باقی جیڑھے کھیل ہن، جیویں کہ فٹ بال ہے، کرکٹ ہے، یا باقی مطلب کافی سارے کھیل ہن جنہاں دے وچ پبلک انٹرٹین کریندی ہے، اور اس توں علاوہ سب توں وݙی ڳالھ ہے کہ لوگاں نال ملاقات کرݨ دا ہک موقع ملدا ہے، کیونکہ لوگ ٹی وی اور فلم، سٹیج دے لوگوں کوں ملݨا چاہندے ہن۔ تساں کیا سمجھدے وے کہ اے فنکاراں واسطے اور پبلک واسطے کیسا ہے؟ جی، سب توں پہلے تاں میں تہاݙا شکریہ ادا کریساں کہ تساں ایں موقع تے میکوں ٻولݨ دا موقع ݙتے۔ کرکٹ جیڑھی ہے نا، فنکار ہووے یا ڈاکٹر ہووے یا انجینئر ہووے یا سائنسدان ہووے، کجھ وی ہووے، او بعد وچ بݨدے۔ لیکن ڳلی محلے وچ سب توں پہلے کرکٹ ہی ہے۔ تے پاکستانیاں دے ݙو ہی کھیل ہن، ہک سیاست، ہک کرکٹ۔ جتھاں مرضی چلے ونڄو، یا تاں سیاست تے ڈسکس تھیسی یا سستے میں نہ جا، سستے میں نہ جا۔ ساݙا ملک اتھاں مکررہ چار اوورز کا سامنا کرتے ہوئے 28 رنز بنائے ہیں، 29 رنز کا ہدف دیا ہے یہ میچ ون کرنے کے لیے۔ تے جیویں باقی لوگ کرکٹ کھیݙدے ہن، اونویں فنکار وی، کیونکہ اے معاشرے دا حصہ ہی ہے، اے ڳلی محلے چوں ہی نکلے۔ تے انسان دی ٻہوں ساری خواہش، ٻہوں سارے جذبات، ٻہوں سارا انسان اگر بچپن کہیں کول پچھا ونڄے، او کجھ بݨنا چاہندے، کرکٹر بݨنا ضرور چاہندے۔ تے جیویں مطلب کرکٹ دا اساں وی بچپن ڳلی محلے چ بڑی کرکٹ کھیݙی ہے اور ٻہوں شوق ہئی۔ اوں وقت دے جیڑھے لیجنڈ ہن، انہاں کوں ݙیکھ کے ساݙا وی ہے کہ اساں وی سڳے۔ لیکن اوں توں بعد اللہ تعالیٰ نے ساݙا رزق وابستہ کر ݙتا فنکاراں نال۔ تے او اساں فنکار فیلڈ وچ۔ لیکن کرکٹ ایہو جئی ایکٹیویٹیز جیویں تھیندی پئی ہے، اے تھیوݨی چاہیدی ہے، کیونکہ ایکٹیویٹیز تھیسی، تہاݙے چینل دے توسط نال پوری دنیا وچ جیڑھا ہے نا تہاݙا چینل ݙٹھا ویسی۔ تے جیڑھے ویلے لوگ ݙیکھسن۔ جلد از جلد بیٹنگ سائیڈ اپنی بیٹنگ بھیج دے پچ پر، لوگ نیگیٹو تاکہ میچ کا باقاعدہ طور پر آغاز ہو سکے۔ پروگرام کوں، ہر چیز کوں سیلیبریٹ کرے نا۔ رمضان طارق 11 نے مکررہ چار اوورز کا سامنا کرتے ہوئے رنز بنائے ہیں 28، 29 رنز کا ہدف دیا ہے یہ میچ ون کرنے کے لیے۔ کیونکہ موضوع علی اگلا مقابلہ انتہائی سنسنی خیز، جو کہ کھیلا جائے گا السید 11 بمقابلہ رانا 11۔ السید 11 کے کیپٹن ہنی شاہ نے ٹاس جیت کر کیا ہے بولنگ کا فیصلہ۔ فنکار جیڑھے وی پلیٹ فارم تے ونڄ کے کھیݙدے ہن، اتھاں تھوڑے جیہا تھیندا انہاں نال کہ جیڑھے جج حضرات ہن، او ذرا انہاں دے نال مطلب ہک او انصاف والا۔ بیٹنگ سائیڈ سے ایک ایکسٹرا پلیئر یہاں کمنٹری باکس میں آ جائے جلد از جلد۔ فنکار بݨدا ہی اوں ٹائم جس ٹائم ہر چیز دے وچ ڈھلا ہویا ہووے، تاں تساں کیا سمجھدے ہو؟ جتھاں تک تساں ججز دی ڳالھ کیتی ہے، جج کوئی وی ہووے، اوکوں اے ݙیکھݨا چاہیدا ہے کہ اُتے وی ہک جج ٻیٹھا ہے۔ جیڑھا او جج ہے نا، جو او فیصلہ کریسی نا، اوندے وچ نہ ڈنڈی مریندی ہے، نہ ایہو۔ اوندے کولوں جیڑھا تساں فیصلہ منگسو نا، او جج کول، تے او تہاکوں عزت وی ݙیسی، ریسپیکٹ وی ݙیسی۔ اے جیڑھے وقتی طور تے ججز ہن نا، اے وقتی طور زین پہلا اوور کریں گے۔ وقتی طور اور پہلی ہی بال پر ناپسند دے اُتے رنز ملیں گے 2۔ فیصلے دنیا تک ہیں، لیکن جیڑھا فیصلہ اللہ پاک انتظامیہ بال لے آئے کائنڈلی جلد از جلد۔ فیصلے نہیں تھیندے نا، ایندے نال کوئی فرق نہیں تھیندا۔ ہاں، عمر بھائی، بہت شکریہ، بہت مہربانی۔ آخر دے وچ جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں، پوری دنیا دے وچ جھوک ٹی وی کوں ݙٹھا ویندا ہے۔ خاص طور تے سرائیکی وسیب اور سرائیکی دھرتی دے نال جڑے لوگ، او بے شک اردو ٻولیندے ہن، پنجابی۔ اچھا بال اس مرتبہ، 1 رن کا مزید اضافہ۔ مقصد اے ہوندا ہے کہ ساݙے خطے چ جتنیاں وی زباناں ٻولیاں ویندیاں ہن، انہاں کوں اپݨا سمجھوں اور انہاں کوں محبتاں پیش کروں۔ آخر دے جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں کیا فرمائش؟ جیویں تساں زباناں تے ذکر کیتا ہے نا کہ مطلب سرائیکی ہے، سندھی ہے، پنجابی ہے، پختون ہے، بلوچ ہے، ایں توں علاوہ وی کوئی۔ اچھی بریانی تاں ہی بݨدی ہے جیڑھے ویلے اوندے وچ مختلف مصالحہ جات۔ اگر اوندے وچ مختلف مصالحہ جات نہ ہون تے اچھی بریانی نہیں بݨدی۔ تے ہیں واسطے ساریاں زباناں مل کے ہی اچھا پاکستان بݨ سڳدے۔ اگر اے ساریاں زباناں ہک ݙوجھے تے 2 رنز کا مزید اضافہ۔ وی اساں ترقی نہیں کر سڳدے۔ بیٹنگ سائیڈ سے ایک ایکسٹرا پلیئر آ جائے کائنڈلی جلد از جلد۔ پیاریاں اچھیاں زباناں تے تہاݙے چینل دی توسط نال پوری دنیا وچ تہاݙا چینل ݙٹھا ویندے، مڈل ایسٹ وچ ݙٹھا ویندے، سعودیہ، یورپ، امریکہ، یا جتھاں جتھاں وی ݙیکھو۔ تمام میں لوگوں کوں آکھساں کہ ایں چینل کوں تساں سبسکرائب کرو، لائک کرو، مزید ایکوں شیئر کرو، کیونکہ ایندے وچ تہاکوں سٹرائیک پر موجود سمی خان اور نان سٹرائیک اینڈ پر موجود نوید خان۔ اوہو جئی خوشبو تہاکوں پوری دنیا چ نہ ملسی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، موسٹ کمال دے آرٹسٹ، بڑے پیارے آرٹسٹ۔ سب توں پیاری ڳالھ ہے کہ عمر بھٹہ صاحب ہر دل عزیز شخصیت ہن، ہمیشہ ہر جگہ تے محبتاں ونڈیندے ہن۔ اور اے محبتاں والا جیڑھا اے کاروبار ہے، محبتاں دی جیڑھی تجارت ہے، اے یقیناً انہاں دے کول ہک ایسا ایک ان کا مزید اضافہ۔ ایسا کاروبار ہے کہ ہر بندے دا دل جیت گھندے ہن۔ آخر دے وچ میں اڄ دے پروگرام دے وچ آخر وچ ایہا ڳالھ کریساں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ ڈاٹ بال۔ دیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت، ونڄݨا نہیں کیونکہ حالی بہت سارے دوست باقی ہیں۔ نویں ہو تو ساݙے چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو اور ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز۔